This is amongst the whole Khilafah Madrigi. Till the Saram, Lutmar Shrokala, but is in like a whole Pakistani corruption among Danao. Till the Saram, Lutmar Shrokala, the Harpur Zana Zana came at the class, Pur Zana came at the great five Pakistana came at the Hari of the Parazan. Education Nawala, the health Nawala, agriculture, for Aramo Kamaki. تخپل تب افسران کی راولی دی پیسو ای راولی پیسو بیا زماو ده غریب استانا چمڑا اڑے چمڑا اور از ما خبر او کڑے زمون نمائندگان راغلو لاڑا دان زما دخلو خلاف جنگ کی سنگا خاصو جنگ نو نہ زمون دے ٹول جنگ تاسو قاتل تا قاتل ہوا او منگا غلط غد وی او چ غلط لا کی او منگا تا غلط ہو نہ پاگل انا فرق دین ناراض کی پتہ تا خبر خبر پوی استئی زمون مخ کی در شو ونستی راغلی دن خپے ما من پارٹی نے رشت دی اول دبا جاول خبر دل تب دتری چلو را فران خود جدا سولی غل دی پتہ من استا سرکار انکوائری کنے جدا غل لے ایک نمبر غل تا بین کے نہ ولے بدل تا من ناس دے میرا بن ختم کلا اس خماتا سو کے نہ ولے خود خست بھی شو استے او دا سخت سے من تے شو دا پتہ مذاکرات کہ مزن دے کہ من ہم در لچ شو کو استاد دے وجی سخت روان وا ز نن دا ویم چې بیخی اکتا مم نشم کنه ولی خو دیر جل بردی اخلو خلاف راو انشاءاللہ او دا باجول با تخالکو با دی ملکن من بیو یو غلا انشاءاللہ دی باجولی سم خون بے مستر ہے چه هر سڑے با دی زکی اوڈیو چو افسر دے با دی دیر دے پلاری منسٹر دے نوے ڈاکٹر سے فریش جویر دارے کے بابا جوڑ کو ولی لگے پتیر کی وہ لگا اس تاخل سے دے نا آلتے پہ خلق بابا جوڑ کی دے لراغل ہے جس تبا وہ کی ماں اتر ای پی آئی پوشتر ہوئے ماں انکوائری ہوگا خلا مکارا ہوا اسکول لبیک راغل ہے کرسی راغل ہے فرنیچر راغل ہے انکوائری ہوگا پی ٹی سی دانا اب قاسد راغل ہے پکم مرگی سے بیتا اللہ قرآن راوڑ ہے پدرنا کی ناس تو لکھا دا نظام دے خلاف اللہ پیغمبر راہو دے گو دنیا تا اس واقع پیغمبر دے خوز منگ زماری دا کنا سیاست بم کو نارے بم و خپل نظری بم ساتو پتا دا پا جاو کو کئی دا خو خلاف منگ انشاءاللہ و دیو گدارا سوادا ہو کئی انشاءاللہ راہو دو سن چی نن پی ایمانداری و لالوی دا خسی بردان خلاف ہم و لالیو و دا پا جاو بات خادر دیرے میرے بانی